الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ واجہ جستائیں کہ مردم قل هو الله احد ہر ٹائم بوانے وانت کاں یا گاڑی سرا سوار ہیں یا کہ نشتہ کجا ہم تو بوانے تے۔ اور دومی سجدہ توکا، دوئیں سجدہ توکا تہا یا حی یا قیوم برحمتک استغیث شے وانت کاں یا نہ۔ اولاً، قل هو الله احد، سورہ اخلاص، ای فضیلت ہستے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، سئے رندار کوانے یا قرآن ختم کنگے اجر ثواب رسی۔ اور اشتکو توحید ہستے، عقیدہ ہستے، بیان ہستے۔ تو شے مردم بوانیت، سواری ءَ وانتی، سواری سرا وانتی، گاڑی سرا ءَ یا نشتگے، شے بوانیت، تلاوت بکن۔ اور تو شے اجر و ثواب ہے۔ پرواہ نیستیں گاڑی سرا بے یا کہ وتی لوگا بے، سفرا بے، کجا ٹائم ونت کنے۔ اے بوانے۔ نبی صلی اللہ علیہ وسلم صبح بیگاہ ونتا اور ہمیں پیما نمازان پاد تو نبی صلی اللہ علیہ وسلم وپسگ ٹائم ونتا تو دگہ ٹائم ونت کنے۔ شپ حرج نیست۔ اور دومی، دوئیں سجدان درمیان یا حی یا قیوم، اے دعا واجہ گوشتا، شیا مردم ونت کا یا نہ کن۔ بہتر و افضل ہمشی ہما دعا کہ نبی صلی اللہ علیہ وسلم ادا ثابتاں کتگا ہما بکا مردم۔ اور اے بس بہتر و افضل ہمشی۔ نبی صلی اللہ علیہ وسلم ہم ثابتیں دعائیں ہمشاں بکا۔ کم از کم مردم بگوشی، اللہم اغفر لی، اللہم اغفر لی۔ شی کم از کم مردم بگوشیت۔ بعضی علماء اگرچہ گوشی کہ ادا رب اغفر لی گوشگ واجب ہے اور گیشتر علماء گوشن سنت ہے۔ تو لہذا رب اغفر لی، رب اغفر لی دو رندہ ہستے۔ اور ہمیں اللہم اغفر لی وارحمنی واہدنی وعافنی، بعضی روایت واجبرنی اور وارفعنی، مختلف الفاظ ہستا۔ اے دعا نبی صلی اللہ علیہ وسلم لوٹتگاں، برے اے برے آ درو لوٹتگاں تے۔ اور اگاں یکے دگہ دعائے کت، ہنچو کہ واجہ گوشی، یا حی یا قیوم برحمتک استغیث، انشاءاللہ اے پرواہ نیست۔ اے پرواہ نہیں، بلے ہما دعا مردم، ہما دعا کہ ہما جاگہ کہ نبی صلی اللہ علیہ وسلم ثابت ہے، ہما دعا بکن۔ اشتکو شک نیست کہ آ دعا گڑا افضل تریں۔ پرچہ کہ واجہ کہ ونتا، واجہ کتا اور تو واجہ رسول اتباع کنے اور ہمشہ وانے اے افضل تریں، ثواب تریں، بہتریں۔ چہ اشیا کہ ما چہ وت نیمگا دگہ دعا ادا بیاریں۔ واللہ اعلم۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔